دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ وش ءُ دراہ سلامت باتت، امروز ءِ بہاراں باتت، گم ءُ گڑتی مگنداتت۔ دوستاں، مرچی ما گپ جنیں سہل ممتنع ءِ باروا۔ یک لبزانکی گالبندے یا اصطلاحے، ٹرمے کہ ما باز رندا وانیں کہ اے شعر سہل ممتنع ءِ شعر انت۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، ایشی الما سبسکرائب بکنے، ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے۔ کسانیں سرحالے، سہل ممتنع کہ استیں آ شعری درشان ءِ یک گالبندے، انچو کہ من گوشت، یک انچیں شعرے کہ انچو گوں ارزانی ءَ، ارزانیں لبزاں پربندگ بہ بیت کہ چد ءُ گیش شاعر ءَ ارزان بوگ ءِ گنجائش پشت مہ کپی۔ قاضی صاحب ءِ شعر انت کہ بچار قاضی ءَ نشتہ تیاب ءِ دپا، ہدا ءِ گلیں قدرتاں سیل کن۔ اے کہ استیں، ایشی، اے شعر ءِ تہا ما سہل ممتنع ءِ جوانتریں رنگ ءَ کہ استیں دیست کت کنیں کہ گندگا اے شعر سک ارزان انت، بلے باز گران انت ہم۔ واجہ بیدار ءِ شعر انت کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ یک زمانگے کہ استیں اے شعر ءِ سرا مزنیں بحث ءُ باوستی بوتگ۔ پہل بکنے۔ گندگا اے شعر وا کہ استیں سک ارزان انت، یا کہ تئی بینگیں ناما گراں، بیرے ما ہوشاما گراں۔ منیر مومن ءِ شعر انت کہ سمپلیں لبزاں گوں، بلے ایشی تو مانا ءِ جہلانکی ءَ روئے، سک کہ استیں شاہگان انت۔ انچو تئی زہیراں درآمد کتا منا، انچو گوشے کہ گوات ءَ دریگاں گوں کار نیست۔ میر عمر میر ءِ شعر انت کہ آئی ءَ ما اے شعر ءَ ما سہل ممتنع ءِ شاہیم ءِ سرا ایر کت کنیں کہ ہمے وڑا اردو شاعری ءِ تہا اگاں ما بچاریں، پہ درور ءَ مومن خان مومن ءِ شعر انت کہ تم میرے پاس ہوتے ہو گویا، جب کوئی دوسرا نہیں ہوتا۔ نوں اے شعر ءِ تہا ما دیست کت کنیں کہ سہل ممتنع چون کارمرز بوتا۔ ہما شعر ءِ تہا کہ سہل ممتنع ءِ جوانی است انت، تہ آ شعرانی تہا اثر کنگ ءِ بودشت گیش انت۔ اے گپ ءَ کئے گوشی؟ پروفیسر انور جمال کہ استیں گوشی۔ او کسانیں بحری ءِ تہا انچیں مزنیں گپے ءِ گوشگ کہ گندگا یا وانگ ءَ آ سادگ ءُ تچک بہ بیت، بلے اگاں گوں جہلانکی ءَ چارگ بہ بیت، تہ مردم ءَ آئی ءِ تہا شاہگانی یے گندگ ءَ کئیت۔ اے ردا ما اردو شاعری ءَ میر تقی میر چہ درستاں کہ استیں دیما گندگ ءَ کئیت۔ بلے چوناہا مرزا غالب ءُ ایدگہ شاعراں ہم کہ استیں اے شعری صنعت کارمرز کتا۔ مطلب سہل ممتنع یک حسابی ءَ صنعتے ہم شعری۔ جان تم پر نثار کرتا ہوں، میں نہیں جانتا دعا کیا ہے۔ اے غالب ءِ کہ استیں شعر انت۔ گندگا انچو مطلب سمپلیں، سادہ ایں، بلے ایشی اگاں معنائی شاہگانی ءَ تو بچارے، آ کہ استیں قاضی صاحب ءِ شعر ءَ پہ پدا گپا گڈسرا جناں۔ آگے آتی تھی حال دل پہ ہنسی، اب کسی بات پر نہیں آتی۔ اے اوں غالب ءِ کہ استیں شعرے کہ سہل ممتنع ءِ صنعت ءَ جوانیں وڑے ءَ، بس یہی کام سب کو کرنا ہے، یعنی جینا ہے اور مرنا ہے۔ ادا کہ استیں سمپل نہیں، جینا ہے اور مرنا ہے، زندگ بوگ ءُ مرگ اوں چو سادگ نہیں۔ سانس لیتے ہوئے بھی ڈرتا ہوں، یہ نہ سمجھیں کہ آہ کرتا ہوں۔ اے کہ استیں اکبر ءِ شعر، اکبر الہ آبادی ءِ کہ ادا سہل ممتنع۔ آنکھیں تھیں کہ دو چھلکتے ساغر، آنکھیں تھیں کہ دو چھلکتے ساغر، عارض کہ شراب تر تر آئے۔ شہر میں شور، گھر میں تنہائی، دل کی باتیں کہاں کرے کوئی۔ اے ناصر کاظمی ءِ شعر انت۔ یک حسابے ءَ سہل ممتنع اش انت کہ ہما شعر کہ مانا ءُ بزانت ءِ جہت ءَ البار ءُ سادگ انت، بلے اگاں شعر کہ استیں پریچگ بہ بیت، تہ مانا ءُ بزانت ءِ دگہ جہانے وانوک ءِ دیما تالان بیت۔ ہمیشی ءَ ما انگریزی ءَ کہ استیں گوشاں کہ استیں ڈیسپٹیو سمپلسٹی۔ بزاں ہما سادگی کہ آئی ءِ تہا یک ریپے اندیم بہ بیت کہ وتی وانوک ءَ رد بہ دنت۔ او اے ماں شاعری ءِ مزنیں ازمے، یک فنے، و ہر کس پہ دیم اے ردا جوانیں شاعری کت نہ کن۔ کہ اگاں کہ گوشی کہ من پہ زانت شعوری صورت ءَ کہ است ما سہل ممتنع ءَ چاراں۔ و من وتی گپانی تہا انور جمال ءِ گپ جت، آئی ءِ کتاب ادبی اصطلاحات آ نیشنل بک فاؤنڈیشن لاہور ءَ چاپ و شنگ کتا۔ اے کتاب المی ءَ کہ است شما بوانت بچارے، آئی توکا ادبی بازیں گالبند لبزانکی ہوار انت۔ نوں من قاضی ءِ شعر ءِ مثال ءَ دیاں، وتی گپ ءَ پیچاں کہ منی دیوان دراج مہ رو۔ بچار قاضی ءَ نشتہ تیاب ءِ دپا، خدائے گلیں قدرتاں سیل کن۔ گندگا اے شعر بالکل سمپل انت کہ یک مردمے تیاب ءِ دیما، تیاب ءِ دپا نشتہ، خدائے قدرتاں سیل کن۔ نوں ادا خدائے قدرت ءَ کہ استیں تو بچارے، ادا کہ استیں چچو شایگان بی۔ اے خدائے قدرت چی آں؟ اے خدائے قدرت کہ استیں دریائے چولاں کہ رونت و کاینت۔ اے خدائے قدرت کہ استیں مرگاں۔ اے خدائے قدرت یک انچیں وش دروشمیں مردمے، کاڑے کہ استیں روگا ایں، آئی ءَ شاعر کہ استیں خدائے قدرت گوشگا ایں۔ اے چاڑیں، فضائیں، کیفیں، چی ایں خدائے قدرت؟ تو گوشگ ءِ مراد اش انت کہ شعر آئی تہا سادگی، گندگا سادگی، بلے آئی معنائی جہلانکی ءَ روئے، ترا سک باز دور بارت۔ ہمیش انت سہل ممتنع۔ مرچی ءَ ترا ہمینچو۔ دیم ءِ مراگش ءِ تہا ما کہ استیں مواکات ءِ باروا گپ جنیں کہ یک شعری گالبندے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.